شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى 2006-يىلى 4-ئايدا قۇرۇلغانتى. شۇ قۇرۇلۇش جەريانىدا مەخسۇم ھاجىم مەن ئۇ ۋاقىتتا پاتىھتە ئىشلەيدىغان ۋاقتىمدا تېلېفون قىلدى، ئۆزلىرى نەدە دەپ. مەن فاتىھتە دېسەم، مەن ئەشە كېلىمەن دېدى. بۇ دېگەن ۋاقتىدا دۇنيا ناھايىتى قاتتىق بوران ۋە قاتتىق يامغۇر يېغىپ كەتكەن بىر ۋاقىتتى. شۇ يامغۇردا مەخسۇم ھاجىم پىيادە ھالەتتە كەپتىكەن فاتىھقا. فاتىھ جامىسىنىڭكى تېمىنىڭ يېنىدا بىر يەردە كۆرۈشتۇق. ماڭا قوينىدىن بىر قەغەز چىقىرىپ، بۇنىڭغا ئىمزا قىلىپ بەرسىلە دېدى. يەنى شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭ قۇرۇلۇش تىزىملىكىگە ئىمزا قىلىشىم لازىمكەن، قۇرغۇچى ئەزا بولۇشۇم ئۈچۈن. مەخسۇم ھاجىم مېنى سىلى كەلسىلە دېمەي، ئۆزى ئاشۇ يامغۇردا، ئاشۇ بوراندا مېنىڭ ئالدىمغا كېلىپ، يامغۇردا ماڭا ئىمزالىتىپ، يەنە پىيادە ھالەتتە جەمئىيەتكە قايتىپ كەتكەن. دېمەك، مەخسۇم ھاجىمنىڭكى شۇ جەمئىيەت قۇرۇلۇش ئەسناسىدىن باشلاپ ھازىرغا قەدەر شۇنداق غەيرەتلىك ۋە كەمتەر بىر ھاياتنى بېشىدىن ئۆتكۈزگەن. ھەقىقەتەن ئۇستازىمىز ھەر زامان بىزگە ئۈمىدۋار بولۇشىمىز ھەققىدە بىزگە دەرس بېرەتتى. مۇشۇ مائارىپ جەمئىيىتىنىڭكى مەركىزىنى ئالا ۋاقتىدىمۇ، بىز تېخى مەركەزنىڭ ئىجارىسىنى، كىراسىنى تۆلىيەلمەيۋاتقان ۋاقتىمىزدا، مەخسۇم ھاجىم بىزلەرنى يىغىپ، جەمئىيەتنىڭ مەركىزىنى سېتىۋالىمىز دېگەندىن كېيىن، مەن چاچراپ قېلىپ كەتكەنتىم. نېمە بىلەن سېتىۋالىمىز بۇنى؟ قايسى پۇل بىلەن سېتىۋالىمىز؟ ئاپتوبۇسقا چىققىلى پۇلىمىز يوق. مەنىڭ كىراسىنى بەرگىلى پۇلىمىز يوق. قانداق سېتىۋالىمىز دېسەم، سىلى تەۋبە ئىستىغپار ئېيتسىلا دېدى. ۋە ئاخىرىدا مەركەزنى سېتىۋالدۇق، ئاللاھنىڭ رەھمىتى بىلەن. ئەمدى شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى رەئىسى ھىدايەتۇللا ھاجىم بىزگە ئۆزىنىڭ ھېسسىياتىنى بىزگە ئاڭلاتماقچى. قېنى، مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللا، سالاتۇ سالامۇ ئەلا رەسۇلىللا. ھۆرمەتلىك ۋەكىلىم، قەدىرلىك، ھۆرمەتلىك رەئىسلەر، ئۇستازلىرىمىز، ئۆلىمالىرىمىز، سەپداشلىرىمىز، ھەمشەھەرلىرىمىز، قېرىنداشلىرىمىز، ھەممەيلەننىڭكى بۈگۈن ئۇستازغا ۋاپا كېچىسىدە بىزنى يالغۇز قويماي، بۇ سوغۇقتا، بۇ قاراڭغۇدا، كېچىدە بۇ يەرگە قەدەم تەشرىپ قىلغان، ھەتتاكى سەئۇدى ئەرەبىستاندىن، گوللاندىيەدىن، شىۋېتسىيەدىن، فىنلاندىيەدىن قەدەم تەشرىپ قىلغان ئۇستازلىرىمىزغا، ھەممەيلەنگە چىن قەلبىمدىن رەھمەت ئېيتىمەن. ئاللا ئەجرى ئەزىم ئاتا قىلسۇن. ئەزىز مۇھتەرەم قېرىنداشلىرىم، بۈگۈن بۇ يەرگە نېمە دەپ توپلاندۇق؟ يۇقىرىدا قېرىندىشىمىز ئابلەت ھاجىمنىڭكى بەرگەن مەلۇماتلىرى ۋە قىسقا فىلىمدىكى ئاڭلىتىلغان ھېكايىنى مەخسۇم ھاجىمنىڭ ھاياتى ۋە قېرىنداشلىرىنىڭ، سەپداشلىرىنىڭكى كۆز قاراشلىرىنى ئاڭلىدىڭلار. بىزنىڭكى بۈگۈن بۇ يەرگە يىغىلىشىمىزنىڭكى مەقسىتى بىر كىشىنى مۇقەددەسلەشتۈرۈش، بىر موما تىكلەش ياكى ئىش قىلالمايۋاتقان، قىلىدىغانغا ئىش تاپالماي، مۇشۇنداق پائالىيەتلەرنىڭ تۈرىنى ئاۋۇتۇش ئۈچۈن قىلمايۋاتىمىز. بىرىنچى بولۇپ، بىز دوستقا، ئۇستازغا، رەھبەرگە بولغان ساداقىتىمىزنى ئىزھار قىلىش، ھەم قېرىنداشلارنىڭ، ھەم مۇسۇلمان خەلق ئاممىسىنىڭ ئالدىدا، ھەم ئاللاھنىڭ دەرگاھىدا بىز بۇ ئۇستازنى ياخشى كۆرگەنلىكىمىزنى، ئاللاھنىڭ رىزاسى ئۈچۈن ياخشى كۆرگەنلىكىمىزنى ۋە بۇ بىزگە يول باشلاپ، مۇشۇنچىلىك رىزايى ئىلاھىي ئۈچۈن بىزنى باشلاپ ئېلىپ ماڭغان مۇشۇنچىلا مېۋىلەرنى، باغچىلارنى قۇرۇپ قويۇپ كەتكەن بىر ئۇستازغا ئاللاھنىڭ دەرگاھىدا ھەممىڭلارنىڭ ھۇزۇرىدا ئاللاھتىن ئەجرى ئەزىم، ئاخىرەتتە جەننەت مۇكاپاتىنىڭ بېرىلىشىنى ئارزۇ ۋە مىننەت قىلغان، ئىلتىجا قىلغان ھالدا بۈگۈن مۇشۇ يەرگە توپلىنىپ تۇرۇپتىمىز. مەن مەخسۇم ھاجىمنىڭ ھاياتىدىن سۆزلىسەك گەپ جىق، فىلىمدا ھەم مەندىن ھەم باشقا قېرىنداشلاردىنمۇ مەخسۇم ھاجىمنىڭ ھاياتى ۋە ئىچكى ھاياتى بىلەن جامائەت ئارىسىدىكى يۈرۈش-تۇرۇشى، ئەخلاقى توغرىسىدا جىق گەپلەرنى ئاڭلىدىڭلار. مەن تەپسىلىي تەكرارلاشنى ئىستىمەيمەن، چۈنكى ئۇستازلار، قېرىنداشلىرىمىز بار. ئەمما مۇھىم بولغان نەرسە، بۇ يەردە مەخسۇم ھاجىمنىڭكى بىر ئائىلىدە دادا بولۇش سۈپىتى بىلەن قانداق بىر دادا بولغانلىقىنى، بىر سەپداش، بىر رەھبەر، بىر ئۇستاز، بىر جەڭچى، بىر قوماندان، بىر مۇرشىد بولۇش سۈپىتى بىلەن قانداق ياشىغانلىقىنى ئەسلەش بىلەن بىرگە، بۇنى ھاياتىمىزدا بۇنى داۋام ئېتىدىغانلىقىمىزنى تەكرار ئىقرار قىلىش ۋە بىر-بىرىمىزگە سىڭدۈرۈش، ئەۋلادلىرىمىزغىمۇ مۇشۇ ئۆلچەمنى بىزنىڭ ھايات ئۆلچىمىمىز، بىزنىڭكى پىرىنسىپىمىز دەپ ھېس قىلدۇرۇش ئۈچۈن بۈگۈن مۇشۇ يەرگە توپلىنىپ تۇرۇپتىمىز، ئەزىز مۆھتەرەم قېرىنداشلار. مەخسۇم ھاجىم يۇقىرىدا دېيىلگەندەك، بولۇپمۇ ماڭا ئەڭ تەسىر قىلىدىغىنى ئۈمىدۋارلىقى، قەتئىي بىر ئۈمىدۋارلىق، ئۈمىدسىزلىكتىن ھېچ ئەسەر بولمىغان بىر شەخس. ئاللا تائالا ئۆز پەيغەمبىرى ئۈچۈن «لقد كان لكم في رسول الله أسوة حسنة» دەيدۇ. ئاللاھنىڭ ئەلچىسى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىنى مۆمىنلەرگە، مۇسۇلمانلارغا بىر مەشئەل، بىر يول كۆرسەتكۈچ، نەمۇنە قىلدۇق، سىمۋول قىلدۇق ئەگىشىشكە دېگەن. ئۇستازىمىز ئەنە ئاشۇ پەيغەمبەرگە، ئاشۇ ھەبىبى رەسۇلغا ئەگەشكەنلەرنىڭ ئەڭ مەن كۆرگەن جانلىق ھاياتتا ئەڭ راستچىل، ئەڭ شۇ يولدا ئىزىنى باسقان كىشى دەپ بىلىمەن. يۇقىرىدىمۇ كۆردۈڭلار. ئەمدى مۇشۇ جەمئىيىتىمىزدە مۇشۇ خىزمەتنىڭ بىر قىسمى، ئاساسىي قىسمى، ئەمدى ئىنسان تەربىيەلەش، يېتەكلەش بولسىمۇ، ھاياتىمىزدا بىزنىڭ ۋەتىنىمىزنى، خەلقىمىزنى ئېزىۋاتقان بۇ زالىم كاپىر تاجاۋۇزچى خىتايغا قارشى مۇجادىلە بولغانلىقى ئۈچۈن، بۇ مۇجادىلە ئۇنداق كۆرۈنگەندەك گېزىتتىكى بايانات بىلەنلا ئەمەس، بىزنىڭ ئۆزىمىز ياشاۋاتقان كوچىلاردا، جەمئىيەتلەردە، مەسچىتلىرىمىزدە، تور بەتلىرىمىزدە، ئائىلىمىزدە ھەممە يەرگە سىڭىپ چىرىپ، بىزنى ھەر خىل تەھدىت، ھەر خىل قىيىنچىلىقلارغا دۇچار قىلىپ كەلدى، كېلىۋاتىدۇ. نۇرغۇن ئەھۋاللاردا بىز پەردىنىڭ سىرتىغا ھېس قىلدۇرمىغان نۇرغۇن جەڭلەرنى قىلىپ كەلدۇق مۇشۇ بىر قانچە يىل ئىچىدە دۈشمەنلىرىمىز بىلەن. ناھايىتى ئېغىر كۈنلەردىمۇ مەخسۇم ھاجىم بىزگە ئۈمىدۋارلىق بىلەن، قەتئىي جاسارەت بىلەن تۇرۇشىمىزغا تۈرتكە بولۇپ كەپتىكەن. مانا مۇشۇ ئاخىرقى بىر يىلدا يەنە ئوخشىمىغان باشقا كۈندىلىك سىياسىي ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى بىلەن بىرگە نۇرغۇن قىيىنچىلىقلارنى، كۈلپەتلىك كۈنلەرنى بېشىمىزدىن ئۆتكەزدۇق. ھەم ئىجتىمائىي، ھەم سىياسىي ھەر جەھەتتىن. مانا مۇشۇنداق ۋاقتىدا شۇنداق ئەسلەپ كەتتىم. مەخسۇم ھاجىم بولغان بولسا، ھېچ بولمىسا قەلبىمىزگە تەسەللى بېرەتتى. مانداق بىز كۆتۈرەلمەيدىغان مانداق بىر كۈلپەتنى ھېچ بولمىسا بىر قىسمى سىڭدۈرۈۋالاتتى، شورىۋالاتتى، يەنە تىرىك جانلىق تۇراتتى. شۇنى ئەسلەپ كەتتۇق. ئەزىز قېرىنداشلار، بىر مىللەت ئەگەر بىر قاراڭغۇلۇقتىن، مۇپتىلا بولغان قىيىنچىلىقتىن، مۈشكۈلدىن ۋە نەتىجىدە بىز شەرقىي تۈركىستان ئىشغالىيەتكە مەرۇز قالغان بىر مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ كۈندىن، بۇ ئىشكەنجىدىن قۇتۇلۇشنى ئىستەيدىغان بولساق، بىزدە بار بولۇشقا تېگىشلىك نەرسىنى ئۇستازىمىز ئۆز ھاياتىدا ئۆگىتىپ كېتىپتىكەن. بىزنىڭ خەلقىمىز بۇ ئاخىرقى 10 يىلدا جەڭگاھلاردىمۇ يۈرۈپ باقتى. سىياسىي مەيدانلاردىمۇ ۋارقىراپ، ۋارقىراپ يۈرۈپ باقتى. مەدرىس ۋە مەكتەپلەردىمۇ ئوقۇپ، ھاياتىنى ئۆتكۈزۈپ باقتى. ھەر ساھەدە خىزمەت قىلىپ باقتى، تىرىشچانلىق كۆرسەتتى. ئەمما يەنىلا قىردىن ئاشمىدۇق. يەنىلا تۇغان يېرىمىزدە خۇددى بىر ئىنسان چۈشىدە جۇغۇسا جايىدىن مىدىرلىمىغاندەك، بىز ھاياتىي دۇنيادىمۇ قىلغان پائالىيەتلىرىمىزدە ئاشالمىغان مەنزىللىرىمىز كۆپ بولۇپ كەلدى. بۇنىڭ مېنىڭ قارىشىمدا، مېنىڭ چۈشەنچىمدە، بىر مىللەتنى مىللەت قىلغان، داۋاسىدا سابىت قىلىدىغان، مەنزىلگە بارغۇچە ھارغۇزمايدىغان، كاللىسى كېسىلىپ كەتسىمۇ، قولى كېسىلىپ كەتسىمۇ، يىقىلماي تىزى بىلەن يەرگە چۈشۈپ تىك تۇرىدىغان، قىلىدىغان نەرسە، بىرىنچى ئىمان بىلەن، ئىماندىن كېيىن قالسا ئاللاغا، ئاللا ۋە ئۇنىڭ رەسۇلىغا ئىماندىن كېيىن قېلىپ قالسا، بىر مىللەتنىڭ بىر تەسەۋۋۇرى، قىممەت قارىشى، قىممەتلىكلىرىنىڭكى بولۇشى، مىللىي، دىنىي ۋە مىللىي تەسەۋۋۇرىنىڭكى يۈرىكىدە ياشىشى بۇ بەك مۇھىمكەن. بۈگۈن مۇشۇ نەرسىنىڭكى يوقلۇقىنى كۆرۈۋاتىمىز، بۇنىڭ بەدىلىنى ھەم ئۆتۈۋاتىمىز. بىر مىللەت ئۆزىنىڭكى ئۆتمۈشتە مۇشۇ مىللەت ئۈچۈن، ئاللا رىزاسى ئۈچۈن ئىسسىق قېنىنى، جېنىنى، مېلىنى پىدا قىلىپ، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتلىرىنى ۋە ئۇنىڭدىن بۇرۇنقى دۆلەتلەرنى ۋە ئۇندىن كېيىنكى مۇجادىلىنى ھەر قېتىمدا ئىنقىلاب ۋە جىھاد قىلىپ، بىر نەتىجىگە ئېرىشەلمىسىمۇ، ئەمما چوڭقۇر ئىز قالدۇرۇپ قويغان قەھرىمانلىرىنى، شەھىدلىرىنى، ئۆلىمالىرىنى، قوماندانلىرىنى تونۇمىسا، ئۇنى قەلبىدە ياشاتمىسا، ئۇنى خەلق ئاممىسى كوچىدا زىكىر قىلالمىسا، ئۇنىڭ بالىلىرىغا شۇ قەھرىمانلىرىنى، بالىلىرىغا شۇ ئىسىملەرنى بېرەلمىسە، ھېكايە ئېيتقان چاغدا شۇ پالانى قەھرىمانىمىز بار بالام دەپ، ئۆزىنىڭ مىللىتىنىڭ قەھرىمانلىرىنى بالىلىرىغا ھېكايە قىلىپ بېرەلمىسە، بۇ بايراققا بولغان مۇھەببىتى بولمىسا، يۈرىكىگە تاڭغان، يۈرىكىگە تىكلىگەن ۋە ئاندىن كېيىن قولىغا كۆتەرگەن بىر بايرىقى ھەم بولمىسا، بۇ مىللەت ئېلىپ بارغان ئىشلىرىدا بەرىكەتسىز، نەتىجىسىز، ئاجىز تۇرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەخسۇم ھاجىمنىڭكى بىزگە ئۆگەتكەن خىزمەتلىرىنىڭكى ئاساسىي يەكۈنى مۇشۇ مىللەتنىڭ قىممەت قاراشلىرىنى بەرپا قىلىش. زادى بىزنىڭ مىللىتىمىز تارىختىن مانا ئاخىرقى 68 يىللىق ئاسارەتنى ھېسابلىساقمۇ، بىزنىڭ مىللىتىمىز دىندىن ئايرىلمىدى. دىن بىلەن چەمبەرچاس ياشىغانلىقى ئۈچۈن مىللىي كىملىكىنىمۇ مۇھاپىزە قىلىپ ياشىتىپ كەلدى. ئەمما لېكىن چالا قالغان تەرىپى بۇ مىللەت ئۆزىنىڭ قۇتۇلۇپ، ئۆزىگە خاس بىر ياشايدىغان بىر دۆلەت قۇرۇش ئەنئەنىسىدىن 200 يىلنىڭ ياغى ئۇزاقلىشىپ كەتكەنلىكى ئۈچۈن، دۆلەتنىڭ قانداق قۇرىدىغانلىقىنى، دۆلەت قۇرۇشتا سېمونت، قۇم، تاش، شېغىل، قىش، تۆمۈر لازىم بولغاندەك، بىر مىللەتكە بىر بايراق سۆيگۈسى، بىر تۇپراق سۆيگۈسى، ئۆز قەھرىمانلىرى ۋە ئەجدادلىرىغا بولغان ھۆرمەت، ئۆتمۈشىنى قەلبىگە يازغان، نەقىش ئەتكەن ھالدا بىر قىممەت قاراشقا ئىگە بولمىغان بىر مىللەت بۇ دۆلەتنى قۇرالمايدىغانلىقىنى بۈگۈن كۆرۈۋاتىمىز، ئەزىز قېرىنداشلار. بۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈن ئۇستازىمىزنىڭكى ۋاپاتىنىڭ 21-يىلىدا خاتىرىلەپ ۋە ئۇستازىمىزغا ئاللاھ تائالادىن رەھمەت تىلەپ، قەبرىنى جەننەت باغچىلىرىدىن بىر باغچە بولۇشىنى تىلەپ، ئاللاھ تائالا جەننەتۇل فىردەۋستا ئالىي ماقام ئاتا قىلىشنى تىلىگەن ھالدا بۇ يەرگە يىغىلىپ تۇرۇپتىمىز. ۋە يەنىلا مۇشۇ كۈنلەردە، 17 دېكابىردا بىزنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئەپسانىۋى لىدەرلىرىدىن بولغان ئىسا يۈسۈپ ئالپتېكىن تۈركىيەدە ئۇيغۇرلارنىڭكى بۈگۈنكى تونۇلۇشقا كېلەلىشىگە ۋەسىلە بولغان، شەرقىي تۈركىستان داۋاسىنى تۈركىيەنىڭ ھەممە يېرىگە، ھەممە شەخسلەرنىڭ قەلبىگە، كۆكسىگە مىخلاپ قويغان چوڭلىرىمىزدىن ئىسا يۈسۈپ ئالپتېكىنگىمۇ بۈگۈن مىننەت ۋە رەھمەت بىلەن ئەسلەيمىز، دۇئا ۋە تەلەپلىرىمىزنى ئوخشاشلا ئاللاھ تائالانىڭ ھۇزۇرىغا سۇنىمىز. ۋە شۇ ئىسمىنى زىكىر قىلالمىغان نۇرغۇن ئەجدادلىرىمىزنىڭكى قەھرىمانلىرىمىزنى، رەھبەرلىرىمىزنى، ئۇستازلىرىمىزنى، سەپداشلىرىمىزنى بۇ يەردە ئەسلەيمىز، ھۆرمىتىمىزنى بىلدۈرىمىز. مەن بىراز گەپ ئۇزارتىپ قالدىم. ئۇستازلىرىمىزغا ۋاقىت بېرىشىمىز كېرەك. ئۇنىڭ بۈگۈنكى بۇ يەرگە يىغىلىشنىڭ ئاساسىي مەقسىتى بولغان مۇشۇ بىرلىك، باراۋەرلىك، سەپتە تەۋرەنمەس ئىرادە بىلەن ھەرىكەت قىلىش، بارلىق جەمئىيەت ۋە جامائەت تەشكىلاتلىرىنىڭكى ئورتاق بىر نۇقتىدا ھەمكارلىشىش ئاساسىدا بىر چەمبەر، بىر ئائىلىگە ئايلىنىش بولغان بۇ چۈشەنچىنى تېخىمۇ كەڭ قانات يايدۇرۇپ، ئىنشائاللا، ئەڭ قىسقا ۋاقىتتا دۈشمەننىڭكى چەمبىرىنى يېرىپ، بىزنى قورشاپ تۇرغان چەمبەرنى يېرىپ، ئىنشائاللا، ئەڭ قىسقا ۋاقىتتا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا شەرقىي تۈركىستان كۆك بايرىقىنى تىكلەشكە نەسىپ قىلسۇن دېگەن دۇئا ۋە ئىلتىجا بىلەن سۆزۈمنى ئاخىرلاشتۇرىمەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.